دری کارانی وزیر و پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداریہ 9 مئی ویلا پاکستانی جمہوریت راج دفترہ سیاہی باب قرار داتگ وزیر خارجہ بلاول بھٹو زرداریہ وحدہ جاپانی سرکاری ترو تابع سرئی جاپانہ پاکستانی کمیونٹی انگو تان کنانہ بلاول گشتک کے جمہوری احتجاج نام سرا فوجی تنصیبات سرا عرش اجازت کسا دیگ نبی درستانی ذمہ واری ہمیشہ کے راستہ راست و غلط بگشاں آہی گشتک کی پیپلز پارٹی گرانی صحت دستک بلے کدی وڑا ریڈ لائن کراس نکتگ ہمک وحدہ جمہوری جہد برجا داشتگو دیمترا ہم جمہوری عمل برجا دارگ بید پاکستان کمیونٹی گشتہ دیگ وحدہ آصف بھٹو زرداری ہم بلاول ہمراہ ساری بتگ بلاول پیپلز پارٹی جاپانی نیمگا چی محترمہ بے نظیر بھٹو سالگرہ کیک ہم کاٹتگ دومی نیمگا بلاول بھٹو زرداری جاپانی کاروباری مردماں گو ہم گندو نند کتگ او دو نیمگے تجارتی سیادیو بیوپار درگتا گپو تران ہم کتگ